ассалому алайкум бинандагони гиромӣ, ҳамватанони арҷманд, меҳмонони диёри бостонӣ, шоду мамнун ҳастем ки имрӯз диёри бостонӣ боз ҳам зебо ва ороста гашта либосҳои идонаи худро ба бар кардааст, чунки имрӯз дар ин диёри бостонӣ мо 18-умин фестивали роҳи абрешин ва зираворӣ бо шумо ошно гардонем. Бо мо бошед. İki kızınız در این فستیوال نه تنها شاعران، نویسندگان، هنرمندان، اتنوگرافها و همینطور جماعت‌های فولکلوری دهنکی خلق البته اشتراک کرده ایستادند و در همه گوشه و کنار من همین شهری که کهنه گویم مرکز شهر بخارا من همینطور برآمد فولکلورها البته خیلی حاضران را شاد کرده ایستادند. حالا ما در دوم طاق بخارا، طاق دلپک فروشان حاضر هستیم و من همینطور جماعت فولکلوری شما را دیده ایستادید، کیفیت مهمانان را بلند برداشته ایستادند. من Samarqand shahrini Usta Umar Jo'raqulov maktabidan tashrif buyurdim. Bu ko'rgazmaga har yili bizlar ishtirok etamiz. Kelib mana shu yerga o'z hunarimizni, milliy qo'lchilik nimalarni ko'rgazma qilib ketamiz. Men hozircha Xudoga shukr birinchi avlod, o'g'lim Mehroj ikkinchi avlod. Mana bu nevaram ishlaydi. Mana bunaqa qo'lchilik narsalarni پنجم یا چهارم فستیوال است من شرکت میکنم. من رهبر گروه هنری افغانستان هستم. ممتاز تولیدات صنایعی دستی شرکت شهزاد امیری، گدا محمد امیری، تولیدات ما چرم است و باز جولری با ویگاپاس. مغازه من اونجا است، شما را در آن گرفتین. من بسیار خوش هستم از این فستیوال. То, что мы сегодня увидели, мы увидели впервые, и такого нам не приходилось нигде видеть. И самое главное, что настроение у всех настолько оптимистическое, настолько солнечное. Понравились люди, которые были одеты в разнообразные костюмы, песни, потом музыка, она удивительная у вас. Вот, поэтому это все радует и согревает и запомнится надолго.
ما هر سال این بار سوم است که ما میایم این فستیوال. بسیار راضی هستیم از فستیوال، بسیار از فروشات ما خوب است، کار ما خوب است، ما راضی هستیم از اشتراک کردن فستیوال. نمود محصولات ها خیلی زیاد فرق میکنه. ما حاضر فهمیدیم که کدام چیزای ما را پسند میکنن مردم ازبکستان، به خاطر چیزای خود ادامه کردیم. ما کوشش میکنیم که بیایم تو خوش این بار که آمدیم بار دیگر از این بار که خوبتر بشه ان شاء الله. ما راضی هستیم از کار خود، راضی هستیم از مردم ازبکستان، بسیار زیاد راضی هستیم، باز خصوصا از مردم بخارا. ما میخوایم که ما بسیار راضی هستیم. اینجا تمام نمود کورتایی که در اینجا هست همه نمودش از کورد مایده سر کرده تا کورد کلان. ما اومدیم در این فستیوال از تاجیکستان، اومده هنرهای ملی خودمون رو که هنر تاجیکی، هنر کورتسازی هست نشان داده استادیم و این برای یکدیگر نزدیک کردن دو ملت، یکدیگر دو خلق، این به ما این کمکی ما هم همین است که یکدیگر رو از یکدیگر باخبر باشیم، از فرهنگ یکدیگر باخبر باشیم. حرکت میکنیم که همین هنرهای ملی خودمون رو نه تنها در جمهوری خودمون، من دیده استادیم که در جمهوری همسایه آورده نشان داده استادیم و نه دیده استادیم که در اینجا طلبات به کورتای ما هم زیاد هستند. کورتا رو بعضی کورتا رو خریداری کم کرده استادن. حرکت میکنیم که کورتای ما برای مقبولی مزاجان خودمون شود و فستیوال باز هم خوشروی جالب گذرد. Специально прилетели в Бухару, вокруг играет музыка, все улыбаются. Спасибо большое организаторам. Мы так близко живем, но ни разу не были. Вот сейчас мы здесь. Я рада посмотреть крепость Ар, которая сзади нас. И хочется увидеть те бычьи шкуры, на самом деле, границы, которые очертили вот эту старую крепость. Я думаю, что они уже не сохранились, но все равно история и легенда красивая. И очень мы рады, что мы можем это посмотреть, сами своими глазами увидеть и потрогать кусочек истории Средней Азии. Мне Узбекистан очень нравится. Очень раздвинутая страна, очень хорошо развивается. Культура, история. Все хорошо. Желаем успехов. Приехали из Израиля. Мы жили здесь 45 лет тому назад. И сейчас приехали смотреть. Нам очень нравится. Мы так полюбили эту Бухару.
такие люди приятные и хорошие, все красиво, и все так приятно. Мы не узнаем, так все приятно здесь, красиво. Все израильские, которые приезжают к нам, они рассказывали, что все довольны. بینندگان گرامی، من چنان دیده استودیوت حالا ما در مرکز شهرک کوهنه مجموعه لبی هاوس حالا حاضر هستیم و اینجا البته با گرمی هوا نگاه نکرده اینجا پر از اهل بشری بخارا و نه تنها بخارا از تمام گوشه و کنار من گویم جمهوری امام به اینجا تشریف آوردن و حالا ما در نزد یکی از گوشه های این جایی که من میخواد با کار محصول دستانی هنرمندان غژدوان البته ما شاهد آن داریم که چند پیش عیناً در ناحیه غژدوان چنین یک فستیوال کلالچیان و پزندگان غژدوان گذشته بود و ما شاهد عیناً همان محصولات هایی که با رنج دستان هنرمندان غژدوان آفریده شده بودند شاهد آن گشتیم، تماشا کردیم، البته یک لذت گرفتیم. امروز من میخوام در یکی از جایهای لبی هاوس من میخوام یک گوشه عیناً از طرف هنرمندان غژدوان هم کشته و هم کاری کلالگری این عائله که عیناً در بخارا خیلی خوب میشناسیم، عائله هنرمندان نرزالله خو میباشند که من چنان دیده استادم عیناً در همین گوشه بسیار مهمانان در اینجا تشریف آوردن و از تماشای این کارها البته دل کس به وجه می آید و من میخواستم بگویم که امروز که من دوم روز فستیوال با کنفرانس تقدیماتی این فستیوال آغاز یافت که ما در آنجا حاضر شدیم و شما را با این کار کنفرانس آشنا گردانیم. عیناً همین مسئله با راه ماندن هنر کلالگری با دولت فدراسیون روسیه که چنین آنها گفتند که عیناً چنین فستیوال ها که ریزان یکی از شهرهای قدیم ترین من گویم که روسیه حساب می‌یابد و در این کنفرانس که من می‌خوام اعضایان دومه شهر ریزان تشریف آوردن و البته من همون یک مسئله که در میان مانده شد هنرمندان کلالگری ریزان من می‌خوام یک لایحه را در بین ماندن که حالا آن را پیشکش نمودن و ما باوری داریم که این در روزهای نزدیک تصدیق خود را می‌یابد و هنرمندان ما می‌توانند هنر خود را در نمایشگاه‌های شهر ریزان نمایش دهند و آنها می‌توانند با ولایت ما با دیار ما آمده عیناً هنر خود را نمایش دهند و حالا من می‌خواستم من در حقیقت من آن چنان دیده استودیوت حقیقتاً من همون جریان کاری که من همون اشیاءهای در اول در گذشته عیناً از گیل من همون خاک طبیعی من همون دیارمون که من خیلی اشیاء روزگار ساخته میشد من حاضر ما عیناً جریان این کار را دیده استودیوم و مهمانان ما البته با دیدن این در حیرت میباشند. ما همین خیلی خالق‌ها انجمن‌های جدا کلان اعتبار می‌تیان که من همون انجمن‌های تشکیل کرده ازبکستان نامش ازبکستان bayroqash دنیا برداشتن و کلان امکانیت اعلام میشد. ما با تو فعالیتام دوامش هم خیلی مثلا استاد رفت آمد کرده همناکت کار کردن با کلان اعتبار می‌تیم. من فعالیت خودم در رشته مل مملکت‌ها و هم خیلی دستور کرده اشتراک کردگی من مل مملکت‌های خارج غزوان با آمدگی شما خبرتان است که اونجا با بتون امکانات موجود کردگی ما یعنی اونجا با سامو زندگی کرده همجا موقعیت کار کردن با امکانات موجود و همون کارم نتیجهش من تاشکند یا بخارا کلان مثلا نمایش علاوه همکار به نمایش کردن همون که این هر دو طرف
هنرمنداش و هر دو طرف مدنیتش برای کلان رول باز میکند. فستیوال که هست اینجا خیلی خوب است برای خود مردم ازبکستان، برای خود شهر بخارا که در لس آنجلس و با ممالک‌های دیگه یک نام داشته باشه، مردم بشناسن همین خود دیزاینرهای ازبکی را دیگه. به فکر من بسیار یک چیز خوب است. Из Санкт-Петербурга. Приехало 9 человек. Мы ехали специально на этот фестиваль и были очень приятно поражены. И сегодняшнее шоу меня вообще покорило, потому что я профессионал, у меня тоже швейное производство, довольно большая компания. Я с удовольствием, я стоя смотрела весь показ. Очень профессионально, очень продуманно, очень здорово организовано. Спасибо большое. Первый раз в Бухаре поражена культурой, поражена архитектурным строением. Очень замечательные люди. Организация фестиваля великолепная. Надо отдать должное. Нас встречали, нам показали очень много интересного. Я надеюсь, что я зампредседателя армянской диаспоры в Санкт-Петербурге. Я надеюсь, что шелковый путь объединяет многие города, но он объединит и северную столицу. شریف در یکی از شهرهای قدیمی‌ترین دنیا تشریف آوردیم و واقعا طوری چند روزی که ما در فستیوال شرکت داریم
برای خود یک تاثیرات خیلی نجیب گرفتیم، برای خود یک تاثیرات خیلی جالب و گفتم ممکن است که همین محض دوستی و برادری بین ملت ها بین خلق بود که امروز ما را سرجم کرد. همین فستیوال در برابر فستیوال هنرهای مردمی یا اینکه فستیوال شاهروی ابریشم بودن، همزمان توسط صلح و وحدت دوستی را برادری را باز هم پایدار گردانید، ما را به هم آورد. در این دیار خیلی زیبا بار 18 است که سفر هنری میکنم با شاگردهایم، با مردمی که با فرهنگ و با معرفت هستند و میخواهند برای جهانی ها من همین میدان فرهنگی را جدا کنم. من خوشبخت هستم که در کدام میدانی که نبودیم در بخارا با سخنهای خیلی زیبای رودکی بزرگ سر میشد. بوی جوی مولیان آید همه، یاد یاری مهربان آید به همه. ای بخارا شاد باش و شادی، شاه نزدت مهمان آید همه، دوست نزدت مهمان آید همه. من خوشبخت هستم که هر یک انجمن، هر یک فستیوال از فستیوال دیگر با شکوه‌تر میگذرد، با یک معرفت بلند میگذرد، با یک تنتنه میگذرد. برای بخارای شریف، برای مردم تمام ازبکستان بردباری ها میخواهم که همین گونه انجمن ها بازم ما را به هم بیارد.